السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بأعزائي الطلبة والطالبات، أتمنى أن تكونوا قبل كل شيء في أتم الصحة والعافية. إذن هذه مدة ما حضرت أو ما درتش دروس فيديو صوت وصورة، ولكن الآن ارتأيت أن أتقاسم معكم هذا الفيديو الذي يتعلق بدراسة الدالة دائما في إطار الاستعداد لامتحان الوطني البكالوريا. إذن فقلت الموضوع فهو موضوع مهم تم اختياره بطبيعة الحال، لماذا؟ لأنه يتضمن عدة أسئلة جوهرية تطرح على شاكلتها في الامتحان الوطني. إذن حتى لا أطيل عليكم سنقترح هذا الموضوع ونعمل عليه سويا حتى تفهموا بعض الزاستيوس اللي غادي نوريهم لكم، لانه ضروري خصكم تعرفوا هذه الامور هذه ان شاء الله على بركه الله. اذا عندنا الداله اف دو اكس ايكال 1 بلس ln دو اكس لو تو او كاري سور اكس بيان سور، دونك معرفه على المجال التعريف اللي هو صفر بلس لانفي. اذا اول سؤال، نبداو اول سؤال اللي هو يتعلق ب تحليل النهايات. اذا اول سؤال، دونك ليميت اي برونش انفين، دونك الامور غتمشي معكم على حسب الهيكله ديال الامتحان تتكون دائما على هذا الشكل. اذا يلفو شيرشي دابور لا ليميت دو اف دو اكس لوس اكس تون فير 0 بلس، سي كوا؟ سي لا ليميت لوس اكس تون فير 0 بلس دو 1 سور اكس fois 1 plus ln de x le tout au carré. Et donc, nous avons donc, tu as bien la limite de ln de x lorsque tend vers 0 plus c'est moins l'infini, alors moins l'infini au carré c'est plus l'infini. De la même manière, 1 sur 0 plus c'est plus l'infini, donc tu as une nettoie plus l'infini. Donc, une fois arrivé à ce stade-là, qu'est-ce qu'on va dire? Bien sûr, je n'ai pas le ta'wil al-handasi, on va dire que x égale à 0, lorsque c'est en vers 0 plus, il y a asymptote, donc asymptote verticale. دونك غادي نحاول دائما نتكلم بالعربيه والفرنسيه حتى يستفيد الجميع. اذا هنا غنقولوا بان المعادله بدي ان المعادله اكس ايكال 0 فهو عباره عن مقارب عمودي. اذا هذا فيما يتعلق بالنهايه الاولى. الان غنمشيو نقلبوا على النهايه ديال لا ليميت دو اف دو اكس عندما تؤول اكس الى بلس لانفيني، اللي هي لا ليميت اون بلس لانفيني de 1 plus ln de x au carré sur x. Alors, il a un x l'infini, il a un plus l'infini, il a plus l'infini, donc c'est vraiment hadder. Et dans la vie, on va développer l'expression. Il y a 1 plus 2 ln de x plus ln au carré de x que je divise par x. Alors, je mets x de part entre. Voilà, voilà. Et maintenant, بالنسبة لليميت هذه دونك هنا ما كاينش اشكال، دونك 1 سور بلس لانفيني سي زيرو، هذه عندكم في الدرس سي بلس سي زيرو، دونك بقات لنا ليميت دو ln دو اكس سور اكس او كاري. اذا عندنا ln او كاري دو اكس سور اكس سي كوا؟ سي ln دو اكس سور اكس لو تو او كاري. جو بو ليكي كوم ايتون ln اكس سي كوا؟ جو بو ايماتر اكس او كاري، راسين دو اكس او كاري، دونك فوالا j'ai ici toujours au carré sur racine de x au carré. Donc je peux l'écrire, je sais que ln de racine de x au carré c'est 2 fois ln de racine de x au carré sur racine de x au carré. C'est-à-dire c'est 4 ln de racine de x sur racine de x le tout au carré. Et dans la tournée, on peut poser, donc si je pose, donc on pose t égale à racine de x, alors lorsque x tend vers plus l'infini, alors t tend vers plus l'infini, et par conséquent, la limite de ln de racine de x sur racine de x lorsque x tend vers plus l'infini, ça sera la limite lorsque t tend vers plus l'infini de ln de t sur t qui est égal à 0. Alors j'ai démontré donc que la limite de ln au carré sur de x sur x qui est égal à 0, ou bien la limite
دو اف دو اكس لوست طون فيغ بلس لانفيني ايكال ازيرو. اذا ماذا نقول في هذه الحاله؟ نقول بان المنحنى ديال الداله اف غادي يقبل بطبيعه الحال فرعا شرجانيا او عفوا يقبل مقاربا افقيا معادلته إيكغي إيكال أزيرو. إذا نكتبو هذا الأمر هذا غادي نقولو بأن المنحنى سي دو إف فهو يقبل مقاربا أفقيا معادلته إيكغي إيكال أزيرو. C'est-à-dire que la courbe représentative de la fonction elle admet une asymptote horizontale d'équation y égale à 0. Donc voilà, بالنسبة لهذا الاستنتاج إذا تحدثنا على النهايات وكذلك الاستنتاج. إذا إن فوا هذا السؤال درناه غادي دابا غنمشيو ندوزو لسؤال آخر. إذا حاولوا تتبعوا معي لأن هالأمور خاصكم تكونوا هاضمينها مزيان لأنه بدونها لا يمكنكم إجابة عن مختلف الأسئلة. إذا الآن غادي نمروا السؤال الموالي. تنظر أنا ما عنديش جواب جاهز ولكن غنحاول نتعامل معكم بتلقائية في هذا الدال. إذا الآن بعد ما درنا هذا ليميت هذه غندوزو بين أن أو احسب ليميت بين أنه من أجل كل عدد حقيقي اف بريم إيكال، يعني خصنا نقلبوا على لا ديريفي اف بريم دو إكس. إذا بوغ شيرشي اف بريم دو إكس أولا لا فونكسيون اف فهي مكونة من دوال قابلة للاشتقاق، إذا وبالتالي فهي قابلة للاشتقاق. دونك اف بريم دو اكس فيت اتونسيو كيفاش نقلبو على اف بريم دو اكس، سيتادير سي لا ديريفي دو ال ان دو اكس ان بلس ال ان دو اكس او كاري سور اكس. غادي نحاول ما امكن باش ما نزربش لان اغلب الملاحظات اللي قلت تزرب بزاف. دونك فوالا هنا، ولكن هاد الامور خصكم تكونوا عارفينها مزيان لان هذه سي دو تيب اف سور جي. Donc vous connaissez la dérivée, donc c'est f prime g moins f g prime sur g au carré. Donc on va obtenir la dérivée de 1 plus ln de x au carré, voilà, que je dois multiplier par x moins 1 plus ln de x au carré fois la dérivée de x, le tout sur quoi? Sur x au carré. إذا فوالا، إذا عارفين بأن واحد المسألة مهمة وهي أن لا ديريفي دي فونكسيون دو تيب إف على بويسونس إن، دونك جو مي إن فوا إف إن موانز إن فوا إف بريم. ألوغ لا ديريفي دو سيت فونكسيون لا، سافا مو دوني تو سامبلومون، جو دو ميتر إن دو، فوالا، إن بلوس إل إن دو إكس، سيتادير إف على بويسونس إن موانز إن. Fois la dérivée de 1 plus ln de x lié 1 sur x que je dois multiplier par x plus 1 plus ln de x au carré, bien sûr, fois la dérivée, c'est-à-dire fois 1 sur x au carré. Donc je dois simplifier. Donc qu'est-ce qu'il me reste? Il me reste 2 plus 2 ln de x plus, je vais développer ça, donc c'est 1 plus 2 ln de x, mais ici j'ai un moins, pardon, j'ai un moins, donc j'aurai ici, donc moins 1, moins 2 ln de x, moins ln au carré de x, sur x au carré. Donc, je pourrais simplifier, donc après 2 moins 1, ça fait combien? Ça fait 1, moins ln au carré de x, sur x au carré. Donc je peux écrire هذه على شكل فهي شكل متطابقه هامه لان il faut que عندكم l'intuition هذه الامور هذه لان دو تيب ا كاري موان بي كاري. دونك غندير هي 1 موان ln دو x فوا 1 بلس ln دو x sur x au carré. دونك فوالا لا ديريفي. إذا الآن غادي نشوف السؤال الموالي وهو استنتج اتجاه تغيرات الدالة ثم شكل ثم جدول التغيرات. إذا إن فوا أغيفي أسو ستاد،
دونك هنا بعض الاحيان الطالب تيبقى مشكل، يعني كومون اون فا ايتيدي لو سين دو سات فونكسيون لا ديريفي. الوغ اي فو ايتيدي لو سين باسكو لو سين دو اف بريم ديكس ني اوتر كو لو سين دو نيميراتور، ايتون دوني كو لو دينوماتور بيان سور اي توجور ستريكتومون سوبيريور ا زيرو. الوغ جو فو كونسيل تو سامبلومون بور ايتيدي لو سين دو سات فونكسيون اي فودري سي ان تابلو دو فاريسيون دون لوكيل فو ديفي ميتر le numérateur pour ne pas se tromper bien sûr. Alors qu'est-ce que je vais faire? Donc je vais effacer tout simplement ce que j'ai écrit là et je garde le résultat de la dérivée bien sûr pour pouvoir la mettre dans un tableau. Donc j'ai simplement, voilà, je vais écrire f' de x est égal à 1 moins ln de x fois 1 plus ln de x, le tout sur x au carré. Alors je vais mettre un tableau de variation. Le voilà. Donc x f' de x. Alors pour ne pas se tromper, je vais mettre 1 moins ln de x. 1 plus ln de x. Et j'ai le produit, bien sûr, c'est f' de x. Parce que le dénominateur est toujours positif. Donc voilà. Et je mets f de x. دونك في هذه الحاله هذه ما غاديش يمكننا نغلطوا. اذا اش خصنا نديروا؟ اول حاجه خصنا نعرفوا اين العديد اف بريم دو اكس، لان ان برودوي ايكال ا زيرو صافي دير او بيان ان موان ال ان دو اكس ايكال ا زيرو او بيان ان بلس ال ان دو اكس ايكال ا زيرو. سيتادير بور لا بروميير ان موان ال ان دو اكس ايكال ا ان، ان موان ال ان دو اكس ايكال ا زيرو صافي دير كو ال ان دو اكس ايكال ا ان صافي دير كو اكس ايكال ا او. الوغ بور لوتر اكس ايكال ا ان سيغ او، دونك جو دوا ميتر ايسي sur E la première, puis je mets un E. Donc ça, ça il s'annule ici, et pour l'autre, il s'annule là. Alors voilà. Comment je vais étudier le signe de 1 moins ln de x? Alors dire que 1 moins ln de x, pardon, parce que je... Donc ici, 1 moins ln de x sera positif, ça veut dire tout simplement que 1 est supérieur à ln de x. C'est-à-dire que x est supérieur inférieur à E. C'est-à-dire, lorsque x est inférieur à E, j'aurai ici positif. Alors ici, j'aurai un terme négatif. Pour, quand, par contre, ln de x plus 1 est positif, parce que je sais que la fonction ln de x est une fonction qui est croissante, donc ln de x plus 1 est égal à 0 et s'annule pour 1 sur E, donc il sera ici positif, ici il sera négatif. Donc j'aurai ici négatif, positif, négatif. Donc, si ça s'annule ici, ça doit s'annuler bien sûr dans le produit. Donc, vous aurez bien sûr, voilà, le sens de votre tableau de variation. Étant donné limite de f de x lorsqu'il tend vers plus l'infini, on a trouvé égal à 0. Et limite ici, on a trouvé plus l'infini. N'oubliez pas que votre domaine de définition, c'était 0 plus l'infini. Donc, f de 1 sur e égale à 0, parce que ln de 1 sur e c'est moins 1, moins 1 plus 1 c'est 0, et il suffit de chercher f de e, f de e, ln de e c'est 1, 1 plus 1 ça fait 2, 2 au carré c'est 4, 4 sur e. Donc voilà votre tableau de variation. Et vous êtes maintenant au cours de ma route, je vais dire les images des points. Donc le tableau de variation, vous allez voir que c'est un. Donc l'un, mais après que nous avons le tableau de variation, je vais voir ce que nous allons faire. Et le sujet que nous allons faire, اكتب معادلة المستقيم T في النقطة ذات الفصول 1. إذا سأكتب هذه، إذا هذا السؤال هذا هو شيرشي ليكواسيون دو لا تانجونت. دونك ايكواسيون دو لا تانجونت أو بوان X0 إيكال أ 1. ألوغ كيس كو بغي فار؟ Tout simplement, j'applique la relation que j'ai dans le cours. Donc, il y a f' de 1 fois x moins 1 plus f de 1. C'est-à-dire que y égale. Donc, il suffit de chercher f' de 1. Donc, ln de 1, c'était égal à 0. Donc, il reste 1 fois 1 sur 1, donc c'est bien égal à 1. Donc, 1 fois x moins 1, c'est x moins 1. Et f de 1 égale à 1. Donc, voilà. C'est-à-dire que y et donc est égal à x. Donc voilà l'équation de la tangente. Et donc, ce que nous avons fait, c'est que nous avons fait la position relative. Nous avons fait la position relative. Nous avons fait la position relative. Nous avons fait la position relative.
المماس او مع ذروات الدلتا او تي ديكواسيون ايغريك ايغال ا اكس. دونك غادي نحاول دائما نخلي جدول التغيرات امامي لان غنحتاجو في لو تراساج دو لا فونكسيون. الان دونك قلنا شيرشي ديكواسيون لا تونجونت. دونك الان غادي نمشيو الوضع النسبي، ولكن عطاونا واحد لا فونكسيون جي دو اكس غادي نتبع اون اوتر فونكسيون. دونك فوالا هاد لا فونكسيون هي هادي كتساوي لان غنحتاجوها. دونك سوا لا فونكسيون جي دو اكس ايغال ان موان اكس بلس ان دو اكس معرفه عبر هاد المجال ان بلس لانفين. دونك فوالا اسم السؤال ادرس اتجاه تغيرات الداله واستنتج اشاره جي دو اكس. غنكتب هاد السؤال هذا اذا باش تعقلوا عليه باش تعرفوا كيفاش تتعاملوا معاه. اذا هنا قال لك ادرس او ادرس اتجاه تغير الداله، ادرس اتجاه تغير الداله جي بطبيعه الحال واستنتج اشاره جي دو اكس. الوغ لا. اذا بالنسبه للجواب على هذا السؤال هذا، اذا الا بغينا ندرسوا هذه الداله هذه بطبيعه الحال غندرسوها لماذا؟ لهدف معين اللي غتعرفوه من بعد. اذا غندير جي بريم دو اكس اللي هي ماذا؟ لا ديريف دو ان موان اكس هي موان زاد بلس ان سور اكس. دونك هي ان موان اكس سور اكس. ما نساوش بان اكس اكبر من ان، يعني ان اكس موان زاد اي بوزيتيف وبالتالي ان موان اكس اي نيجاتيف. سافي دي كوا؟ سافي دي كو جي بريم دو اكس الي نيجاتيف، بما يعني ان الداله فهي تناقصيه. اذا مساله تناقصيه يعني هي هنا خدينا في المجال المعرف عندنا هو ان بلس لانفيني. اذا الا بغينا نديرو الجدول ديال التغيرات ديال الداله جي غادي يوضح لنا الامور اكثر. دونك الداله معرفه على ان بلس لانفيني واخا انها جي دو ان سا اكزيست، غير المهم باش نعرفو. دونك فوالا جي دو اكس. اذا جي دو ان ستيكال ا زيرو والداله قلنا تناقصيه. دونك فوالا زيرو ليميت ديال بلس لانفيني سي تري فاسيل دو لو ديتيرميني لان غدير اكس اون فاكتور غتبقى عندي هنا موان لانفيني. اذا ماذا يعني هذا؟ يعني ان هذا الا خدينا ليماج ديال ان بلس لانفيني الصوره ديال ان اشرطينا عرفنا هي ليميت. ردوا بالكم هنا مزيان لان جي دو اكس اون بلس لانفيني نسبق هذه لان الداله ديكروسونت ثم لا ليميت دو جي دو اكس اون ان بلس. دونك شرطين هنايا ليميت ديال بلس لانفيني شنو هي؟ هي موان لانفيني وديال ان هي زيرو. اذا ماذا يعني هذا؟ يعني انه مهما يكون اكس ينتمي الى ان بلس لانفيني دونك جي دو اكس غتكون تنتمي الى هذا المجال. يعني كيلكو سوا اكس تنتمي الى ان بلس لانفيني اون اوغا تو سامبلومون جي دو اكس غتكون اصغر من صفر لان يعني تنتمي الى هذا المجال. اذا فوالا هذا نتيجه مهمه جدا لان غادي نستعملها في ما تبقى من الاسئله. اذا السؤال الموالي وهو استنتجت هنا غندير الوضع النسبي. اذا غنعرفوا علاش عطاونا هذا السؤال. اذا فوالا غندير الوضع النسبي والسميح اذا كنت نستعمل هاد سي با ليسباس ما كافيش. دونك على كل غير خص المعلومه توصل كما يجي. اذا فوالا اذا قلنا الوضع النسبي ديال المنحنى سي دو اف والمستقيم تي دي المعادله ايغريك ايغال اكس. دونك يفو شيرشي اف دو اكس موان اكس. الوغ اف دو اكس موان اكس سي كوا؟ سي ان بلس ln دو اكس او كاري سور اكس موان اكس. الوغ لي درت او ميم دوناتور غتبقى لنا هي ان بلس ln دو اكس او كاري موان اكس او كاري لو تو سور اكس او كاري. اذا تلاحظوا هنا لي تريك هاد لي تريك من ضمن هاد لي تريك خاصك ما تزربش. اولا خاصك تشوف اشنو هو المطلوب لان كاين بافوا غادي يمشي الطالب مثلا غادي يبدا يدير ديفلوبي لو كالكول اكسترا ولكن ما غاديش توصل لواحد النتيجه يقدر يضيع في واحد المتاهات اخرى. دونك هذه دو تيب دو كوا؟ دو تيب ا كاري موان بي كاري. دونك غادي ندير لها بحال هكا هي ان بلس
ln de x moins x facteur de 1 plus ln de x plus x. Le tout sur ماذا sur x au carré. إذن ده تضح لكم الفكرة. إذن بالنسبة لهاد 1 moins x plus ln de x 1 plus x. Donc c'est 1 moins x pardon 1 moins x plus ln de x هي donc شنو هي هي g de x. أجينا على g de x قلنا فهي سالبة قطعا. يبقى لينا بالنسبة لهذا دونك ما ننساش بأن x خدامي في المجال أكبر من 1. دونك إذا كان x أكبر من 1 سافودي كو ln de x أكبر من 0. دونك هاد لو تيرم أكبر من 0 وهذا أكبر من 0 وهذا أكبر من 0 يعني هذه كلها سهي أكبر من صفر. إذا بوزيتيف نيجاتيف سور كيلك شوز كي بوزيتيف سادون توجور أن ريزولتا نيجاتيف. هذا يعني ماذا؟ يعني أن المنحنى ديال سي إف غادي يكون تحت من المماس تي. إذا هذه هي النتيجة ديال الوضع النسبي. إذا تنظن بأن الأمور واضحة ونتمنى يفهمونا طالب. إذا فوالا سبق لنا أنشاء المنحنى. إذا إنشاء المنحنى غادي يكون على هذه الطريقة. إذا غادي نوضح لنا الأمور كما يجب. دونك بالنسبة للمنحنى دونك فوالا ولو أن هذا صعيب باش ترسم فيه المنحنى ماشي بحال السبورة ديال الخشب. على كل غادي نحاولوا ما أمكن نصوروا أو نصوبوا الدالة. دونك عندنا إكغيك وعندنا إكس دونك أون فا بوندر أن دو باغ إكزومبل طروا 1 2 3. اش قلنا؟ قلنا بان هنا اول حاجه ان الداله اف بريم تلعب علينا فين في ان سور او يعني غادي يكون عندنا واحد مماس طونجونت هوريزونتال او طونجونت هوريزونتال ان سور او. ان سور او سي 0.4 دونك هذه هي ان سور او و او هي 2.7 دونك فوالا او. ليماج دو ان سور او سي كوا سي تي ايغال ا 0 دونك فوالا je vais faire une tangente horizontale. Voilà. Et l'image de 1 sur E, c'est 4 sur E. Donc 4 divisé par 2.7. C'est à peu près, si je ne me trompe pas, donc c'est 1. C'est à peu près 1.5. Donc, à la colline, on a rappelé comme grosso modo. Donc voilà, la tangente sera faite gel. Idem. Il faut tracer l'équation de la tangente au point 1. On a dit que l'image de 1, c'est quoi? C'est 1. Donc, c'est-à-dire que la tangente, l'équation de la tangente, et la tangente, c'est ici. Voilà. Et donc, je vais aller à la dada. Dada, donc, c'est-à-dire que vous aurez, voilà. Donc, voilà, votre courbe, elle est voilà. Vous avez une اسامطوط فيرتيكال وغتكون نازله على هذا الشكل. نتمنى تكون هاد لا كورب تكون واضحه مزيان لجميع الطلبه. اذا ما يهمني الان هو جوفودون لا ليغ دو لا كورب. اذا هذا هو السؤال. تنشوفوا يبقى لنا السؤال الاخر. احسب مساحه الحيز المحدد بالنسبه المحدد بين المنحنى سي اف والمستقيمات ديال المعادله إكغيك إيجالا X. دونك إيجالا إيجالا X فوالا فوالا هادي هي إيجالا إيجالا X إي X إيجالا 1 و X إيجالا أ أو. دونك فوالا دونك شناهي هي دونك هاد المنحنى الحيز هو هذا. دونك كومون فا شيرشي سا تير دونك لير سي كوا سوغا لانتيغرال أونتر 1 إي أو. ألوغ فيت أتونسيون لأن المنحنى هنايا هاد الحيز هذا فهو يوجد بين المستقيم ديال المعادله إيكغيك ديال إكس و لا كور. وشنا بأن المنحنى غيكون تحت من إيكغيك ديال إكس سافو دير كو غنديرو هنا إيكغيك هذا غندير إكس سافو غنديرو إكس موان ماذا موان إف دو إكس فوالا دي إكس. ألوغ فوالا غتكون عندي هي الانتيغرال أونتر أن سيغ أو إكس موان أن بلوس إلان دو إكس أو كاري سيغ إكس فوالا. Donc je dois chercher l'intégrale de ça. Donc je continue, c'est 1 sur E. Donc X, donc voilà, moins
l'intégrale. Donc là, on a dit 1 sur x plus, donc je vais faire la parenthèse, on a dit 2 ln de x sur x plus ln au carré de x sur x. De tout ça, dx. Voilà. Donc j'ai développé 1 plus ln de x au carré, ça me donne 1 plus 2 ln de x plus ln au carré divisé par x. Donc je dois chercher l'intégrale de ça. Alors là, je vais vous donner tout simplement la méthode et vous allez continuer bien sûr vous-même à faire les bornes. Alors j'ai ici l'intégrale de x dx, c'est très facile. Donc l'intégrale de x dx entre 1 et e, c'est x au carré sur 2. Toujours entre 1 et e, il suffit de remplacer. L'intégrale de 1 sur x dx, c'est toujours il y a ln de x entre 1 et e. Il me reste l'intégrale de ln de x sur x. Alors là, كاين بعض الطلبه اللي غادي يلقى صعوبه في هذه المساله ولكن غادي نرجعوا للكور. دونك هذه هي دو تيب دو كوا اي دو تيب كوم اي دو تيب ln دو اكس بريم كو جي ميتيبل بار ln دو اكس اذا سافو فير ابل دو فونكسيون دو تيب اي بريم فوا اي اي على بيسونس ار الوغ اي على بيسونس ار سافو دونك تو سامبلومون اي على بيسونس ار بلس 1 سور ار بلس 1 بلس اون كونستونس الوغ سا سافو دونك تو سامبلومون ln au carré de x sur 2 entre 1 et e, et vous allez simplifier et il suffit de calculer. Donc il y a ln au carré de x sur x de la même manière. Donc il y a de type ln de x, donc ça c'est ln au carré de x fois 1 sur x, c'est à dire ln de x fois ln de x au carré, on a dit la dérivée, donc du type mera, du type u prime, fois u à la puissance r. Donc r, il y a 2, donc l'intégrale de l'échec, il y a ln de 3, ln 3 de x sur x, compris entre 1 et e. Donc voilà, après je commence à jouer, il y a tarif à acheter les intégrales, donc il suffit de chercher, bien de calculer ces intégrales en respectant bien sûr les différentes bornes. Alors voilà, حاولت باش نبان باش تكون الامور واضحه وتوصل لجميع الطلبه ويستافدوا اكثر. غادي نوعدكم ان شاء الله من هنا الامتحان الوطني سنحاول دائما نختار بعض المواضيع سواء الفيزياء او الرياضيات او الكيمياء وغتكون ان شاء الله في المتناول وغتكون مهمه ومن خلالها غنعطيكم ديزاستوس. اذا مابقى لي الا نشكركم على الانتباه ديالكم، ساعدونا بالبارطاج وبالتحفيز ديالكم، ولا كانت هناك تعليقات مرحبا بها، ولا تنسوا لنا الدعاء الى الوالدين بالرحمه والغفران. استودعكم الله والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.